السلام علیکم، میں ہاں سعید خان، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل مٹھو ٹی وی۔ تے دوستو، ایں ٹائم اساں اپݨے پاسے ڈسکاں مریندے پئے ہیں۔ اے ٹریکٹر آیا کھڑا ہوسی، وݙی گݙی ہے، 640، نویں گݙی ہے تے اے ڈسکاں ہن۔ اے ہݨ ڈسکاں دی اساں ویڈیو بݨیندے پئے ہیں، تساں ساݙے نال رہسو، اساݙے چینل کوں سبسکرائب کریسو تے ساݙی ویڈیو پوری ݙیکھسو، ساݙی حوصلہ افزائی کریسو تے تساں ہݨ ساݙے نال نال رہسو، اساں تہاکوں ایندی ویڈیو بݨا تے ݙکھے۔ ݙیہدے پئے ہوسو، ٻہوں وݙی گݙی ہے۔ تے تلے زمین ݙیکھسو، پکی ہے بالکل۔ تے ول وی ݙیکھو، ٹھیک گݙی چلدی ویندی ہے، زبردست۔ اے ݙیکھسو۔ تے ایں پاسے ݙیکھسو، اے دوست ساݙے ناڑ کوں بھا لائی ودن۔ ٹھیک راضی۔ تے اے ݙیکھسو، اے ہک چھوٹا ٻال ہے، او بھا لیندا ودے۔ باقی ݙیکھسو گݙی بڑی زبردست چلدی پئی ہے۔ اے دوستو، ٹیپ اساں اوکوں آکھیا تاں اسے بند کر ݙو، لیکن او ڈرائیور ہووݨ دی وجہ توں جیڑھا نا او ٹیپ ماڑی چنڳی چلائی ٻیٹھا، ایندی معذرت کریسو۔ دوبارہ میں کوشش کریناں تاں ہاں، اوکوں آہداں جو بھئی اے ٹیپ بند کر ݙیسی 2 منٹ واسطے۔ ٹیپ بند کر ݙے۔ ݙیکھسو، ٻہوں ہی زبردست ڈسکاں لڳدیاں پئین۔ واہ بھئی واہ، زبردست۔ تے زمین خشک زمین ہے، ایکوں پاݨی کائنی لڳا، ایکوں سکی زمین اساں آہدے ہیں اپڑ۔ او پٹیندا پئے، اوندی وجہ توں ہے جیڑھا نا دودھا زیادہ نظر آندا پیا آپاں کوں۔ او مٹی اݙدی ہے۔ باقی گݙی ݙیکھسو، زبردست زور لائی پئی ہے۔ تے انشاءاللہ اساں تہاکوں نویاں نویاں ویڈیو بݨا تے ݙکھیسوں، تے تساں ساݙی کوئی ویڈیو مس نہ کیتی کرو۔ اے دوستاں دے تعاون نال تاں اساں تقریباً ہݨ میرا 800 سبسکرائب تھی ڳئے، 2000 واچ ٹائم we تھی ڳئے، شکر تے الحمدللہ۔ تے اے دوستاں دی جیڑھا نا اساݙے نال تعاون ہے، بڑی مہربانی ہے دوستاں دی ساݙے اتے۔ ݙیہدے پئے، ٻہوں زبردست کم تھیندا پئے۔ 1 ایکڑ دی پٹی تے گݙی ویندی کھڑی ہے، آندی کھڑی ہے۔ او ٻیا بھتریجا پیو تیرا کتھے اوئے؟ سݙ مار آئیں کوں۔ آسی دا کانا۔ سݙ آ۔ ݙیہدے پئے دوستو، ایں پاسے ہوا ہے، اوندی مٹی جیڑھے نا اُݙ تے ساݙے کول آندی پئی ہے۔ باقی جنہاں لوگاں ساݙے چینل کوں سبسکرائب نہیں کیتا، او کریسن سبسکرائب تے اچھے اچھے کمنٹ کریسن، زیادہ توں زیادہ ویڈیو چنڳی لڳے تاں ایکوں زیادہ توں زیادہ شیئر کریسن۔ تے اساں انشاءاللہ تہاکوں آوݨ والے وقت وچ ایں توں مزید اچھے اچھے ویڈیو بݨا تے ݙکھیسوں۔ مشینری تھی ڳئی، جانور تھی ڳئے، اڳوں قربانی دے جانور ہی انشاءاللہ اساں تہاکوں ݙکھیسوں۔ تے اوں توں نویاں نویاں ویڈیو تہاکوں بݨا تے اساں ݙکھیسوں۔ بڑا زور گھن ڳئے ہیں ڈسک۔ تے دوستو، ہݨ کل تک اساکوں جیڑھا اجازت ݙیسو۔ تے انشاءاللہ فجر اساں تہاکوں نویں ویڈیو بݨا تے ݙکھیسوں کل کوں ٻئی۔ تے اوں ٹائم تک اجازت ݙیسو، اللہ حافظ۔ کیا دھاویں کوں؟ اتے۔